massivement les Algériens ou Yahya Tahan à ce système mafieux. Ça fait 20 ans, j'ai pas marqué le gars, j'ai dit 20 ans, c'est mon ami. Depuis, j'ai dit que ما عندكم توجه هذه شوف ولادهم تاع الناس كنت في كوان شفت ولادهم ولاد القياده هم يسووا دي كونتو تاع 1 مليون دولار مين جبت ربهم هنا عندين والديكم مين جبتهم انا نسكن في كوا نسكن في بيلا نسكن مين نسكن 18 سنه في عمرو فيراري مين جبتهم فلوخه العرايا ما يحكموش كيفاش تورغانيز؟ والله ما نطلقوكم هنايا وقت نتوما ولادكم والله ما نطلقوكم. ايش تلاقين؟ يا العلاية. مع السلامة عليكم ميرسي بوكو دات فوني. جماعة نشكركم ميرسي بوكو دات فوني اون ماس كاينه حاجه لازم نقولوها لكم لي ميديا اون الجيري سون ان تران دو ريكوبيري لا مانيفيستاسيون تاع الشعب الجزائري راهم يقولوا في النهار يقولوا في الشروق بلي اصلاحات تاع الروكارات اصلاحات سياسيه وقالوا بلي بوتفليقه ديجا الى اونتيسيبي حنا واش نقولوا جماعه بوكو ساسوا كلير نو سوم ا دو دوا يا جماعه نو سوم ا دو دوا دو فيريتابل انديبوندونس لالجيري تكلموا واحد اسمع سي فو بلي نو سوم ا دو دوا دو فيريتابل انديبوندونس لالجيري راهم ils sont en train de récupérer les manifestations du peuple algérien. احنا نقولوا جماعه Il faut dorénavant dire non seulement non au cinquième mandat, le système dégage et on ne veut pas des réformes qui nous seront imposées par ce système qui nous a couvert depuis 62 et qui malgré nous, il n'a jamais honoré ses promesses d'une élection propre et transparente. Alors les gars, maintenez la pression, nous sommes à deux doigts d'une véritable indépendance. Dorénavant, chaque samedi, chaque dimanche, je ne sais pas où, on doit être là. حابين نقول لهم حاجة المجاهدين بارك الله فيكم خدمتوا البلاد خرجتوا فرنسا دورك لا خليني معليش نهضروا الحق احنا السلميه ماناش حابين نتقابدوا مع حتى واحد ماناش حابين نتقابدوا احنا نقول لهم المجاهدين بارك الله فيكم قدمتوا خرجتوا فرنسا 60 سنه خليني نهضر على البلاد علاه ما تروحوش وتخليو جينيراسيون جديده مثقفين ديرتوا جامعات بارك الله فيكم احنا جينيراسيون جديده حابين نديروا دوله تاع مؤسسات هذا واش حابنا ربي يعيشك ربي يعيشك كوريجي لي فري مجاهدين اسمح لي حاجه برك لي فري مجاهدين نون جامي بري لو بوفوار صح هادو ناس كانوا برا متزاير مي كانت رجالات تحارب البلاد لي فري مجاهدين يتموا ولادهم ويسمحوا في دراهمهم ويسمحوا في نساهم وحروها نهار اللي حروها رحلوهم حبسوهم دخل قتلوهم اي احمد
ما دخل البلاد صح وضياف ما دخل البلاد وراه يدخل تسموه هادو هما اللي في المجاهدين حيدر كل مره حنا ان شاء الله يكون ديريج البيت انا هو انا اخي دي سو دي بوفوار لو كوفرمون فرونسي خالد اسمح لي دي سو دي بوفوار باسكو لي مون بو والله لو كوفرمون فرونسي اخي دي سو دي بوفوار ديجا حاجه اسمح لي اسمح لي كاينه حاجه اوجونتي جي في بارتي دو سيت جيفاش الجيريان Je tiens à remercier toutes les jeunes en Algérie qui ont sorti pacifiquement. Et j'avais une larme aux yeux de voir ça. Enfin, nos jeunes, ils sont conscients de la situation. Daru Hassini, au Baraklaoficom, ils ont donné une leçon au peuple, au monde entier, en France et en d'autres. Ils ont marché pacifiquement. Ils ont marché pacifiquement. Et aujourd'hui, je dis, aucun parti politique ne doit, aucun parti politique ne doit récupérer la voix du peuple. Il a fallu un peuple.